دوستو اڄ حيدرند جو واليم آهي 207 پارس پروڊڪشن جو آهي زبردست البم ۽ هن ۾ هڪڙو حيدرند سپر هٽ گيت ڳايو زبردست انداز سان ياري رکي مون توسان ياري رکي مون توسان دلبر مل ته سهي زبردست انداز ۾ هي حيدرند ڳايو ۽ هڪ ٻه دوستن ڪمينٽس ڪيا آهن ڪمينٽس اهي شامل ڪيون. هن دوست جي ڪمينٽس آهي عاشق علي جي ادا مهرباني ڪري اپلوڊ ڪندا ۽ يوزر وحيد احمد وڏي مهرباني هن دوست لکيو آهي ته البم اپلوڊ ڪيو ته اسان جو ڪم جيڪو آهي هاڻي گيت نٿا رکون هن ۾ ڪو به گيت ناهي هن ۾ جيڪا رليز انفارميشن هوندي آهي اها اسان ڏينداسين. دوستن ڪافي ڪم پسند ڪيو آهي ۽ جيڪڏهن توهان کي به پسند اچي ته پوء لائڪ ڪري ڇڏيندا ڪمينٽس ڪندا ته اها توهان جي ڪمينٽس اسان شامل ڪنداسي هر ويڊيو ۾ ۽ هن ۾ اسان اهو ڪم رکيو آهي ته ڪافي دوست جيڪي يوٽيوب تان ڪلام ڳولين ٿا انهن جي لاء هي انفارميشن ويڊيو آهي ته هن البم ۾ ڪهڙا ڪهڙا گيت آهن ڪهڙن شاعرن جا گيت آهن ۽ ڪهڙي سال ۾ البم آيو آهي. اسان جو ڪم صرف اهو ئي آهي اسان اهو ڪم رکيو آهي ۽ ڪافي دوستن پسند به ڪيو آهي ۽ جيڪڏهن اوهان کي به پسند ٿو اچي ته توهان ڪمينٽس ڪندا رهو ۽ توهان ڪمينٽس ۾ ان فنڪار جو نالو لکندو ته اسان اهو فنڪار شامل ڪنداسي ۽ دوست جيڪي گانا ڳولين ٿا يوٽيوب تي ته انهن کي هتان آساني ٿي ويندي ته چار منٽ جو ويڊيو آهي ڪل اهو ڏسي ڪري هو پنهنجو ڪم ڪري سگهن ٿا ته هن ۾ ڪهڙا گيت هيا ڪهڙا اسان کي کپن ٿا اهي يوٽيوب تان اهو آساني سان ڳولي سگهي ٿو ته انهي ڪري اسان اهو ڪم رکيو آهي ۽ پوري يوٽيوب تي توهان ڏسندو ته اهڙو ڪم ڪنهن به نه ڪيو آهي آئون ڪم ڪيان پيو ۽ وڏيون معلومات حاصل ڪئي آهي ته البمن جا سال اهي هر شي مان ڳولي ڪري ان حساب سان ويڊيو ٺاهيان پيو ته هن جو پهريون ڪلام آهي ياري رکي مون توسان هي عبدالله جمالي جو ڪلام آهي ۽ ان کان پوء آهي سونو شھر جو ڪلام آ ڏئي پڪ ڪڍي ڌڪ هليو يار ويو ان کان پوء آهي آچل سنگ جو ڪلام آ واعدو ڪيو مون توسان اچي مل ته سهي ۽ ان کان پوء ڪلام آهي تنهنجي روضي تي ٿو روز اچان. اهو ڪلام آ سائين بخش جو. سائين بخش تمام بهترين شاعر آ ۽ هن جي شاعري پڪي هوندي آ ۽ ان کان بعد ٻيو ڪلام آهي امير حسن کوسو جو ڪلام آهي سهڻا آ تون سهي تنهنجي سڪ لڳي آ ان کان پوء ٻيو ڪلام آهي. دوست محمد رند جو ڪلام آ. چڙهي ريل گاڏي تي جاني آيو مون ڏي. ان کان پوء آهي افضل سولنگي جو ڪلام آ. هل ڪنري هلون هل کپري هلون توکي سنڌ گهمايان ساري. هل ڪنري هلون هل کپري هلون توکي سنڌ گهمايان ساري. زبردست انداز ۾ ڳايو حيدر رند ڪلام. ۽ جيڪڏهن اهڙا ئي ويڊيو رليز وارا ٻڌڻ ڏسڻ چاهيو ٿا ته منهنجي چينل کي سبسڪرائب ڪندا ۽ پنهنجي دوستن تائين شيئر ڪندا جيڪي دوست ڪلام ڳوليندا رهن ٿا انهن جي لاء هي آساني ڪم آهي چار منٽ جو ويڊيو آهي ڏسي ڪري پنهنجو ڪم آساني سان ڪري سگهن ٿا ۽ ان فرمائش ڪندا جيڪا توهان جي ڪمينٽس هوندي اهي شامل ڪنداسي. هن البم جو موسيقار آهي لقمان فقير تربيت ڏني آهي ولي محمد قريشي ٺيڪ آهي دوستو.